لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحم. सबसे औला आला हमारा नबी, सबसे औला आला हमारा नबी, सबसे बाला वाला हमारा नबी, अपने मौला का प्यारा हमारा नबी, अपने मौला का प्यारा हमारा नबी, दोनों आलम का दूल्हा हमारा नबी। बज़्म आखिर का शम, बज़्म आखिर का शम फरोज़ा हुआ, नूर अव्वल का जलवा हमारा नबी। बुझ गई जिसके आगे सब ही मशालें, बुझ गई जिसके आगे सब ही मशालें, शम्मा वो लेकर आया हमारा नबी, शम्मा वो लेकर आया हमारा नबी। क्या खबर कितने तारे खिले छुप गए, क्या खबर कितने तारे खिले छुप गए, पर न डूबे न डूबा हमारा नबी, पर न डूबे न डूबा हमारा। नबी, खल्क से औलिया, खल्क से औलिया, औलिया से रसूल, खल्क से औलिया, औलिया से रसूल, और रसूलों से आला हमारा नबी, और रसूलों से आला हमारा नबी। अकीदे वारो मिसरो कौन देता है, कौन देता है देने को मुँह चाहिए, कौन देता है देने को मुँह चाहिए, देने वाला है सच्चा। हथनि खे लहरायो। कौन देता है देने को मुँह चाहिए, देने वाला है सच्चा, देने वाला। अॼु जंहिं जंहिंखे झोलियूं भरणियूं आहिनि, अॼु झोलियूं फैलाए चए, ही अल्फाज़ चए, देने वाला है सच्चा हमारा नबी। अॼु कंहिं कंहिंखे गंज वठणो, देने वाला है हमारा नबी। बाबा से बुलंद चओ, देने वाला है हमारा नबी, देने वाला है, देने वाला है सच्चा, सच्चा, अच्छा, प्यारा, मीठा हमारा नबी, देने वाला है सच्चा हमारा नबी। सबसे आला ओ आला हमारा नबी। तव्हां बि अॼु हाज़िरी लॻायो, हथनि खे लहरायो, हथनि खे परचम बणायो त सरकार जी बारगाह में अॼु असां तव्हांजी हाज़िरी लॻी। सबसे आला ओ आला हमारा नबी। बाबा से बुलंद चओ, सबसे आला हो आला हमारा नबी, सबसे बाला ओ बाला हमारा नबी, सबसे बाला ओ आला। बाज़े बुलंद चओ, सबसे बाला ओ आला हमारा नबी, अपने मौला का प्यारा हमारा नबी। मुसामिन हज़रात आशिकान मुस्तफ़ा ग़ुलामान मुस्तफ़ा। मां अव्हांजे साम्हूं तक़रीर करण जे लाइ न आहियां बीठो, सिर्फ़ ऐं सिर्फ़ मुहम्मदी लिस्ट, हुसैनी लिस्ट में नालो लिखाईंदमि। बसि मां इहो ई त कंहिंजी दिलि ते कंहिंजे क़ल्ब ते कंहिंजी दिलि ते कंहिंजी आङुर लॻल आहे, कंहिंजी दिलि ते कंहिंजी आङुर लॻल आहे। असां तव्हांजी दिलि ते अल्लाह जे कामिल अकमल वली आले रसूल औलाद अलीअ जी आङुर लॻल आहे, जंहिं आङुर रखी फरमायो आहे अल्लाह हो अल्लाह हो अल्लाह हो अल्लाह हो अल्लाह हो अल्लाह हो। इहो ई मुर्शिदनि करीमनि जो फैज़ आहे न त रूहानियत त करम मां हिन वक़्तु अव्हां में महसूसु करे रहियो आहियां। इहो ई हुसैनी फैज़ आहे, इहो ई हुसैनी फैज़ जो करंट आहे। सभु तारीफ़ूं अल्लाह ताला जे लाइ आहिनि जेको ख़ालिक़। سڀ تعريفون الله تعاليٰ جي لاء آهن جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي، الله وحده لا شريڪ آهي. الله تعاليٰ جي قدرت. الله تعاليٰ جي قدرت بي مثل بي مثال آهي. تمام درود و سلام تمام درود و سلام بيشمار درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. الله تعالي پنهنجي پياري حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم کي سڀ شان مقام عطا فرمائي هن دنيا جي تختي تي مبعوث فرمايو آهي. الله تعالي هن دنيا جي تختي تي. ڪم و بيش سوا لک انبياء عليهم السلام جلوه افروز فرمايا آهي. الله تعالي نبوت ۾ سڀني نبين کي برابر حصو عطا فرمايو آهي. انبياء ڪرام کي انبياء ڪرام کي الله تعالي درجن ۾ مرتبي ۾ فضيلت ۾ بعض کان بعض کي بعض کان بعض تي اعليٰ فضيلت عطا فرمائي آهي. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي. تلک الرسل فضلنا بعضهم علي بعض منهم من ڪلم الله ورفع بعضهم درجات. الله تعالي فرمائي ٿو، هي رسول آهن، هي منهنجا رسول آهن. آدم عليه السلام کان سرڪار عليه الصلوة والسلام تائين. الله تعالي فرمائي ٿو، اسان انهن مان بعض کي بعض تي فضيلت ڏني سين. الله تعالي ڇا فرمايو؟ هي منهنجا رسول آهن، آدم عليه السلام کان سرڪار عليه الصلوة والسلام تائين، اسان انهن مان بعض کي بعض تي فضيلت ڏني سين. انهن رسولن مان، انهن رسولن مان ڪن سان مان الله تعالي ڪلام فرمايو ۽ ڪنهن رسول کي سڀني کان بلند درجا ۽ ڪنهن رسول کي سڀني کان بلند درجا عطا فرماياسين. ۽ سڀني رسولن کان وڌيڪ فضيلت عطا فرمائي. هن آيت ڪريمه ۾ هن آيت ڪريمه ۾ تلک الرسل فضلنا بعضهم علي بعض منهم من ڪلم الله ڪلم الله مان مراد ڪلم الله مان مراد حضرت موسيٰ عليه السلام آهن. حضرت موسيٰ عليه السلام حضرت موسيٰ عليه السلام سان ڪوه طور تي الله تعاليٰ ڪلام فرمايو، تڏهن الله تعاليٰ ڪلم الله فرمايو. ۽ تلک الرسل فضلنا ۽ تلک الرسل فضلنا بعضهم علي بعض منهم من ڪلم الله ورفع بعضهم درجات رفع درجات مان رفع درجات مان سرڪار عليه الصلوة والسلام آهن. جهڙي طرح الله تعالي فرمايو، جهڙي طرح الله تعالي فرمايو، ورفعنا لک ذڪرک، ڇا عرض ڪيم، ۽ رفع درجات مان سرڪار عليه الصلوة والسلام آهن، جهڙي طرح الله تعالي فرمايو. ورفعنا لک ذڪرک، منهنجا حبيب، منهنجا حبيب، تنهنجي ذڪر کي، تنهنجي شان کي، تنهنجي فضيلت کي افضل و اعليٰ، بلند و بالا فرمايوسين. ڪوئي ڪوئي خليل الله آهي، ڪوئي خليل الله آهي، ڪوئي ذبيح الله آهي، ڪوئي ڪليم الله آهي، ڪوئي روح الله آهي، پر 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 سڀني نبين رسولن کان درجن ۾ افضل و اعليٰ، مرتبي ۾ بلند و بالا الله تعالي پنهنجي حبيب سيد الانبياء خاتم النبيين خاتم المرسلين کي بڻايو آهي. تفسير ڪبير ۾ تفسير ڪبير ۾ امام فخر الدين رازي رحمة الله عليه فرمائي ٿو، قال الفخر الدين قال الفخر الدين رازي رحمة الله عليه اجمعت الامة علي ان بعض الانبياء افضل من بعض وعلي ان سيدنا محمدا صلي الله عليه وسلم افضل من الڪل. امام فخر الدين رازي رحمة الله عليه فرمائي ٿو، ان ڳالهه تي امت جو اجماع، ان ڳالهه تي امام فخر الدين رازي فرمائي ٿو، ان ڳالهه تي امت جو اجماع، اتفاق، آهي ته بعض انبياء کان بعض افضل آهن. بعض انبياء کان بعض افضل آهن ۽ ان تي به پوري امت متفق آهي ته سرڪار عليه الصلوة والسلام تمام انبياء تمام رسولن کان افضل آهي. سبحان الله سبحان الله. سرڪار تمام انبياء کان افضل آهي. يعني سرڪار عليه الصلوة والسلام کي الله تعالي سڀني نبين کان يعني سرڪار عليه الصلوة والسلام کي الله تعالي تمام انبياء عليهم السلام تمام نبين رسولن کان افضل و اعليٰ بلند و بالا درجا عطا فرمايا آهن. حديث آهي سهل بن عبدالله کان روايت آهي قال سهل بن عبدالله عبدالله تشتري قال موسيٰ قال موسيٰ علي نبينا عليه الصلوة والسلام يا رب ارني يا رب ارني بعد درجات محمد صلي الله عليه وسلم فقال يا موسيٰ فقال يا موسيٰ انک لن تطيق ذلک ولکن اريک منزلة من منازله جليلة عظيمة فضلته بها عليک وعلي جميع خلقي قال فکشف قال فکشف له عن ملکوت السماوات فنظر الي منزلة كادت تتلف نفسه من انوارها وقربها من الله تعالي. ذرا غور سان ٻڌجو. روايت آهي سهل بن عبدالله تستري کان بيان ڪري ٿو حضرت موسيٰ علي نبينا عليه الصلوة والسلام الله جي بارگاھ ۾ موسيٰ عليه السلام عرض ڪيو يا رب اي منهنجا رب مون کي محمد محمد مصطفيٰ صلي الله تعالٰي عليه وسلم جا بعض درجا ڏيکار. حضرت موسيٰ عليه السلام الله جي بارگاھ ۾ عرض ڪيو، يا الله! ته مون کي محمد مصطفيٰ جا بعض درجا ڏيکار. ته الله تعاليٰ فرمايو، الله تعاليٰ فرمايو، توکي ان جي طاقت ناهي. اي موسيٰ! توکي ان جي طاقت ناهي. الله تعاليٰ فرمايو، پر مان پنهنجي پياري حبيب جي عظيم و جليل منزلن مان هڪ منزل توکي ڏيکاريان ٿو. اها منزل، اها منزل، جنهن منزل جي ڪري مان پنهنجي حبيب کي تو تي ۽ تمام مخلوق تي فضيلت عطا فرمائي آهي. پوء الله تعاليٰ پوء الله تعاليٰ موسيٰ عليه السلام کي سرڪار عليه الصلوة والسلام جي هڪ منزل پوء الله تعاليٰ موسيٰ عليه السلام کي سرڪار عليه الصلوة والسلام جي هڪ منزل ۽ درجي جو مشاهدو ڪرايو مشاهدو ڪرايو جيئن موسيٰ عليه السلام جيئن موسيٰ عليه السلام سرڪار جي منزل جيئن موسيٰ عليه السلام سرڪار جي منزل سرڪار جي مقام سرڪار جي شان فضيلت کي ڏسندي ئي ڏسندي ئي ڏسندي ئي جو ايترو قريب هيو ته موسيٰ عليه السلام جو روح نڪري وڃي. يعني اسان جي دلبر نبي جو ايترو شان آ. ڇا عرض ڪيم جي موسيٰ عليه السلام سرڪار عليه الصلوة والسلام جي منزل سرڪار جي مقام شان فضيلت کي ڏسندي ڏسندي ئي جو ايتري قريب هيو ته موسيٰ عليه السلام جو روح نڪري وڃي ها. يعني الله تعاليٰ پنهنجي حبيب کي سڀني نبين، رسولن کان فضيلت ۽ درجات سرڪار عليه الصلوة والسلام کي عطا فرمايا آهن. يعني الله تعاليٰ پنهنجي حبيب کي تمام نبين، رسولن کان فضيلت ۽ درجات ۾ افضل و اعليٰ، بلند و بالا فرمايو آهي. جيڪو شان ۽ درجات سرڪار عليه الصلوة والسلام کي عطا ٿيا آهن، نه ڪنهن نبيء کي مليا آهن نه ڪنهن رسول کي مليا آهن. هي آ اسان جي نبيء جو شان. سرڪار فرمائن ٿا، حديث آ، حديث مبارڪ آهي، عن ابي بن ڪعب رضي الله عنه قال قال رسول الله صلي الله عليه وسلم اذا يوم القيامه اذا يوم القيامه كنت امام النبيين وصاحب شفاعتهم غير فخر. روايت آهي ابي بن ڪعب کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، قيامت جي ڏينهن سرڪار فرمايو، قيامت جي ڏينهن مان سڀني نبين مان سڀني نبين سڀني رسولن جو امام خطيب امام خطيب ۽ شفيع هوندم. ۽ انهن جي شفاعت ڪرڻ وارو به مان هوندم. انهن جي شفاعت ڪرڻ وارو به سرڪار فرمايو، مان هوندم. ۽ ان ڳالهه تي مون کي فخر ناهي. ۽ ان ڳالهه تي مون کي فخر ناهي. تلک الرسل فضلنا بعضهم علي بعض منهم من ڪلم الله ورفع بعضهم درجات. ته سرڪار جو ٻيو فرمان آ، حديث آ، سرڪار فرمائن ٿا، عن ابي هريرة قال قال رسول الله صلي الله عليه وسلم يضرب الصراط سرڪار فرمائن ٿا، يضرب الصراط بين ظهراني جهنم فاڪون اول. فاڪون اول من يجوز من الرسل في امته روايت آهي حضرت ابو هريره کان بيان ڪري ٿو رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو سرڪار فرمايو سرڪار فرمايو پل صراط جهنم جي مٿان هوندو سرڪار فرمايو، پل صراط جهنم جي مٿان هوندي. سرڪار فرمايو، پل صراط جهنم جي مٿان هوندي. تمام رسولن مان سڀ کان پهريان اسان پنهنجي امت سان گڏ پل صراط پار ڪنداسين. سرڪار ڇا فرمايو؟ پل صراط جهنم جي مٿان هوندي ۽ تمام رسولن کان تمام رسولن نبين کان پهريان اسان پنهنجي امت سان گڏ پل صراط پار ڪنداسي يعني سرڪار عليه الصلوة والسلام جي فضيلت يعني سرڪار عليه الصلوة والسلام جي فضيلت تمام نبين رسولن کان افضل آهي. قيامت جي ڏينهن به سرڪار پنهنجي امت کي سڀين سڀن رسولن نبين رسولن جي امت کان اول پل صراط پار ڪرائيندا. هي آ اسان جي دلبر نبيء جو شان، درجات. تلک الرسل فضلنا بعضهم علي بعض منهم من ڪلم الله ورفع بعضهم درجات درجات. سرڪار فرمائن ٿا، سرڪار جي به حديث آ. عن عبد الله بن عمر قال قال رسول الله صلي الله عليه وسلم ان الشمس تدنو يوم القيامه حتي يبلغ العرق نصف الاذن فبينا هم كذلك استغاثوا بآدم ثم عيسي ثم بمحمد صلي الله عليه وسلم. روايت آهي حضرت عبدالله بن عمر کان بيان ڪري ٿو رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو قيامت جي ڏينهن سج ماڻهن جي زور ويجهو هوندو. سرڪار فرمائن ٿا قيامت جي ڏينهن سج ماڻهن جي زور ويجهو هوندو. قيامت جي ڏينهن سج ماڻهن جي زور ويجهو هوندو جو پگهر، پسينو، انهن جي ڪنن تائين پهچندو ته ماڻهو ان حالت ۾، ماڻهو ان حالت ۾، قيامت جي ڏينهن ماڻهو ان حالت ۾ پهريان آدم عليه السلام وٽ ايندا. آدم عليه السلام کان مدد گهرندا، ايسيتائين جو اهو سلسلو هلندو، ايسيتائين جو حضرت عيسيٰ عليه السلام تائين ايندا، هر نبيء جي، سرڪار فرمائن ٿا، هر نبيء جي انڪار کان بعد پوء مان محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه وسلّم کان مدد گهرندا. ورفع بعضهم درجات ورفع بعضهم درجات هر نبيء جي انڪار کان بعد پوء مان محمد مصطفيٰ احمد مجتبيٰ کان مدد گهرندا. يعني سرڪار عليه الصلوة والسلام افضليت يعني سرڪار عليه الصلوة والسلام افضليت شان مقام ۾ سڀني نبين کان اعليٰ آهي. سڀني نبين کان سرڪار جو شان اعليٰ ۽ بالا آهي. افضل و اعليٰ بلند و بالا آهي. سرڪار عليه الصلوة والسلام کان سوا قيامت ۾. سرڪار عليه الصلوة والسلام کان سوا قيامت ۾ ڪو به ڪم نه ايندو. ڪم ايندو ته اسان جو آقا و مولا. بآواز بلند چئو. قيامت ۾ ڪوئي به ڪم نه ايندو، ڪم ايندو ته اسان جو آقا و مولا امام الانبياء ڪم ايندو. تلک الرسل فضلنا بعضهم علي بعض منهم من ڪلم الله ورفع بعضهم درجات سرڪار فرمائن ٿا سرڪار جي حديث آ. عن عمرو بن. بن قيس ان رسول الله صلي الله عليه وسلم قال نحن الاخرون ونحن السابقون يوم القيامة واني قائل قولا غير فخر ابراهيم خليل الله وموسيٰ ڪليم الله وانا حبيب الله ومعي لواء الحمد يوم القيامة وان الله وعدني في امتي واجارهم من ثلاث لا يعمهم بسنة ولا يستاصلهم عدو ولا يجمعهم ولا يجمعهم علي ضلالة. سرڪار جو شان ٻڌو، سرڪار جي فضيلت ٻڌو، سرڪار جا درجات ٻڌو. الله تعاليٰ پنهنجي حبيب کي ڪيڏو شان، ڪيڏو مقام عطا فرمايو آهي. ته روايت آهي عمرو بن قيس کان بيان ڪري ٿو رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، قال نحن الاخرون ونحن السابقون يوم القيامة ته سرڪار فرمائن ٿا، اسان آخري ۾ اچڻ وارا، اسان آخري ۾ اچڻ وارا ۽ قيامت جي ڏينهن سڀ کان پهريان اڳ ۾ هونداسين. ۽ ان ڳالهه تي مون کي فخر ناهي. سرڪار فرمائن ٿا ان ڳالهه تي مون کي فخر ناهي. بيشڪ بيشڪ ابراهيم خليل الله و موسيٰ ڪليم الله بيشڪ ابراهيم خليل الله آهي موسيٰ ڪليم الله آهي و انا حبيب الله. سرڪار فرمايو، وانا حبيب الله، مان الله جو حبيب آهيان، مان الله جو دوست آهيان. ۽ قيامت جي ڏينهن، ۽ قيامت جي ڏينهن لواء حمد وارو جهنڊو منهنجي هٿ ۾ هوندو. سرڪار فرمائي ٿو، ۽ قيامت جي ڏينهن لواء حمد وارو جهنڊو مان محمد مصطفيٰ جي هٿ ۾ هوندو. سرڪار فرمائن ٿا، الله تعاليٰ مون سان منهنجي امت جي باري ۾ وعدو فرمايو آهي. ڪيڏو ڪرم آهي سرڪار جي صدقي اسان جي مٿان. ته سرڪار فرمائن ٿا، الله تعاليٰ الله تعاليٰ مون سان منهنجي امت جي باري ۾ وعدو فرمايو آهي ٽن مصيبت کان ٽن مصيبتن کان بچائڻ جو. نمبر هڪ، اهڙو قحط اهڙو قحط منهنجي امت تي نه ايندو جو منهنجي پوري امت ختم ٿي وڃي. ۽ نمبر 2، سرڪار فرمائن ٿا، ڪو به دشمن، ڪو به دشمن منهنجي امت کي هڪدم ختم نه ڪري سگهندو. ۽ نمبر 3، ته الله تعاليٰ منهنجي امت کي گمراهي تي جمع نه ڪندو. ۽ نمبر 3 الله تعالي منهنجي امت کي گمراهي تي جمع نه ڪندو يعني الله تعالي يعني الله تعالي تمام مخلوق جي هدايت ۽ رهنمائي جي لاء انبياء ڪرام مبعوث فرمايا ۽ هر هڪ نبي کي الڳ الڳ درجا، فضيلتون عطا فرمايون آهن ته الله تعالي ۽ الله تعالي سڀني نبين، رسولن کان افضل و اعليٰ، بلند و بالا فضيلت پنهنجي حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ کي عطا فرمائي آهي. سبحان الله. ۽ سرڪار جي فضيلت ۽ شان ۽ سرڪار جي فضيلت ۽ شان جي صدقي سرڪار جي امت جي مٿان الله تعالي اهڙو ڪرم فرمايو آهي جو دنيا ۾ ٽن جو دنيا ۾ ٽن وڏي مصيبتن کان بچايو آهي. اهو ڪرم آهي، اهي ڪرم آهن ته پنهنجي دلبر نبيء جي صدقي آهي ته الله تعاليٰ اسان کي وڏين مصيبتن کان بچايو آهي ته پنهنجي حبيب جي صدقي بچايو آهي. اهي ڪرم آهن ته الله تعاليٰ جا پنهنجي حبيب جي صدقي سڀ ڪرم مهربانيون آهن. ابوالعباس هارون کان روايت آهن. قال ابو العباس هارون ابن العباس ابن عباس الهاشمي من رد فضل النبي صلي الله عليه وسلم فهو عندي زنديق لا يستتاب ويقتل لان الله قد فضله علي الانبياء عليهم السلام قد وقد روي عن الله قال لا اذڪر قال لا اذڪر الا ذڪرت معي ويروي في قوله لعمرک لعمرک قال يا محمد لولاک ما خلقت آدم. روايت آهي ابو عباس هارون بن عباس هاشمي کان بيان ڪري ٿو جنهن شخص سرڪار عليه الصلوة والسلام جي فضيلت جو انڪار ڪيو اهو زنديق آهي اهو زنديق آهي جنهن شخص سرڪار جي فضيلت جو انڪار ڪيو پوء توهان به چئو اهو زنديق آهي. زنديق آهي زنديق آهي. ۽ ان جي توبه ۽ ان جي توبه قبول نه ڪئي ويندي ته ان کي قتل ڪيو ويندو، ڇو جو بيشڪ ڇو جو بيشڪ الله تعالي سرڪار عليه الصلوة والسلام کي تمام انبياء عليهم السلام فضيلت عطا فرمائي آهي ته بيان ڪري ٿو حديث قدسي ۾ آهي حديث قدسي آهي ته الله تعالي فرمايو قال لا قال لا اذڪر الا ذڪرت معي حديث قدسي ۾ آهي ته الله تعالي فرمائي ٿو اي منهنجا حبيب منهنجو ذڪر ڪڏهن تنهنجي ذڪر کان بغير نه ڪيو ويندو. منهنجا حبيب، منهنجا حبيب، منهنجو ذڪر ڪڏهن تنهنجي ذڪر کان بغير نه ڪيو ويندو، جاٿي مان الله جو ذڪر ٿيندو ته اتي منهنجا حبيب تنهنجو ذڪر به ان مان الله جي ذڪر سان گڏ ٿيندو. جاٿي منهنجو ذڪر ڪيو ويندو منهنجا حبيب اتي تنهنجو ذڪر به ڪيو ويندو. روايت حديث ۾ آهي ۽ قرآن مجيد ۾ الله جو فرمان لعمرک لعمرک جي لعمرک جي تفسير الله تعالي فرمايو، اي منهنجا حبيب! قال يا محمد قال يا محمد لولاک ما خلقت آدم. ته لعمرک جي تفسير ۾ الله تعالي فرمايو، اي منهنجا حبيب! جيڪڏهن مان توکي پيدا نه فرمايان، اي منهنجا حبيب! جيڪڏهن مان توکي پيدا نه فرمايان ها ته آدم عليه السلام کي به پيدا نه فرمايان ها. يعني سرڪار عليه الصلوة والسلام جي فضيلت ۽ شان کي مڃڻ ايمان جي نشاني آهي. ايمان جي نشاني آهي. ان حديث کان معلوم ٿيو ته سرڪار جي افضليت، درجات، تمام انبياء و مرسلين کان افضل و اعليٰ بلند و بالا آهي. حضرت ابن عباس کان روايت آهي. حضرت ابن عباس کان روايت آهي، عن ابن عباس قال ان الله فضل قال ان الله فضل محمدا صلي الله عليه وسلم علي الانبياء وعلي وعلي اهل السماء. روايت آهي حضرت عبدالله بن عباس کان. بيان ڪري ٿو بيشڪ بيشڪ حضرت عبدالله بن عباس بيان ڪري ٿو بيشڪ الله تعالي. سرڪار عليه الصلوة والسلام کي تمام انبياء بيشڪ الله تعالي سرڪار عليه الصلوة والسلام کي تمام انبياء ۽ تمام اهل آسمان وارن تي فضيلت عطا فرمائي آهي. يعني سرڪار عليه الصلوة والسلام شان ۽ فضيلت ۾، يعني سرڪار عليه الصلوة والسلام شان ۽ فضيلت ۾ بي مثل بي مثال آهي. ته سرڪار شان، مقام، فضيلت، عزت، عظمت ۾ بي مثال، بي مثال آهي. بي مثل، بي مثال آهي. ۽ سرڪار جي افضليت، ۽ سرڪار جي افضليت اهل زمين، اهل آسمان ۽ انبياء و مرسلين کان افضل و اعليٰ، بلند و بالا، ارفع و اعليٰ آهي. ڇا عرض ڪيم؟ سرڪار جي افضليت، سرڪار جي افضليت اهل زمين، اهل آسمان ۽ تمام انبياء و مرسلين کان به افضل و اعليٰ، بلند و بالا، ارفع و اعليٰ آهي. تلک الرسل، تلک الرسل فضلنا بعضهم علي بعض. منهم من کلم الله ورفع بعضهم درجات. الله تعالي پنهنجي حبيب کي سڀ شان، مقام، عزتون، عظمتون عطا فرمائي هن دنيا جي تختي تي مبعوث فرمايو آهي. هن دنيا جي تختي تي مبعوث فرمايو آهي ته پوء چوڻو پوندو اسان جو نبي چو شان وارو ڇو اسان جو نبي باواز بلند چئو اسان جو نبي ڇو اسان جو نبي شان وارو اسان جو نبي شان وارو اسان جو نبي عظمت عزت عظمت وارو ڇو اسان جو نبي مقام باواز بلند چئو ته اسان جي نبي کي ايڏو شان مقام عزت عظمت ملي نه اهڙي نبي کي ملي آهي نه ڪنهن کي دنيا ۾ ملندي يعني الله تعالي پنهنجي حبيب کي سڀ شان مقام عزتون عظمتون عطا فرمائي نه دنيا جي تخت تي مبعوث فرمايو آهي سرڪار جو اٿڻ به بي مثال. سرڪار جو اٿڻ به بي مثال، سرڪار جو ويهڻ به بي مثال، سرڪار جي رفتار به بي مثال، سرڪار جي گفتار به بي مثال، جو اسان جي نبي جي هر ادا بي مثال، بي مثال. باواز بلند باواز بلند چئو يا نبي يا نبي. يا نبي يا نبي نبي يا يا نبي يا نبي علي. ذڪر ڪري چئو الله. جيڪو ٿڪ جيڪو ٿڪجي پيو آ اهو هٿن کي بلند نه ڪري ضرورت ناهي. جيڪو ٿڪجي پيو آ ته ٿڪجي پيو هوندو ته ان جا هٿ هيٺ هوندا. الله. عشق سان محبت سان چئو الله. اسان توهان کي پنهنجي ڪامل اڪمل ڪهڙو سبق سيکاريو آ؟ چئو الله. پاڻ مرشد ڪريم ڇا فرمائيندا آهن؟ اي منهنجا پيارا فقير تون ڪاٿي به هج، گهر ۾ هج، ڇا، ڇا، هٿ هجي ڪار ۾، دل هجي پروردگار ۾. الله. الله. پاڻ مرشد ڪريم ڇا فرمائيندا آهن، گهر ۾ هج الله، بازار ۾ هج چؤ الله، شهر ۾ هج باآواز بلند چؤ الله، ڪم ڪار ۾ هج ڪاٿي به هج الله. اسان ۽ توهان وڏا خوش قسمت آهيون جو اسان کي مرشد ڪامل اڪمل مليو. ها رستم فقير خوش قسمت آهيون اهڙو ڪامل اڪمل مرشد مليو آ جو اسان حسينين کي در در تي وڃڻ جي ضرورت ئي ناهي. پنهنجي ڪامل اڪمل مرشد جي دروازي کي مضبوطي سان پڪڙڻ جي ضرورت آهي. خدا جو قسم آ جيڪو سچي عقيدي وارو پنهنجي مرشد جي دامن کي مضبوطي سان پڪڙيندو ته مضبوطي سان پڪڙڻ ان فقير جو ڪم هوندو آ ته ان فقير جي هر ڪم کي ٺاهڻ، هر مشڪل کي آسان فرمائڻ، ان فقير جي جهولين کي ڀرڻ مرشد ڪامل اڪمل جو ڪم هوندو آ. نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري مرشد حسين شير حسينيت. الحمدلله جڏهن اسان حسيني فقيرن جو گلي کان گذر سفر ٿيندو آ. گلي کان بازار کان گذر سفر ٿيندو آ ته دنيا وارن جي نظر حسيني فقير تي پوندي آ ته دنيا وارن جي زبان کان اهو آواز نڪرندو آ ته هي وڃي وٿو مرشد حسين قمبر واري جو فقير وڃي وٿو. سبحان الله بيشڪ بيشڪ منهنجا سهڻا. جهڙي طرح ڪوئي عاشق ٿو فرمائي جب تڪ بڪي نه ٿي جب تڪ بڪي نه ٿي ڪوئي پوڇتا نه ٿا ميري مرشد ني خريد ڪر انمول ڪر ديا. اي حسينيو! اسان ۽ توهان انمول آهيون ته خدا جو قسم آ ته اسان ڪنهن تعويذي پير جي نظر سان، اهو ته نظرن سان پهريان خريد ئي ناهي ڪندو، ته اسان ڪنهن عام پير جي نظرن سان خريد ناهيون ٿيل، اسان الله جي ڪامل اڪمل ولي آل رسول اولاد علي جي نظرن نگاهن سان خريد ٿيل آهيون. الله عشق سان تڙپ سان ولولي سان الله. الله. الحمدلله ڇا عرض ڪيم اسان کي در در تي وڃڻ جي ضرورت ئي ناهي. ته صرف ۽ صرف مضبوطي سان پنهنجي ڪامل اڪمل مرشد جي دامن کي پڪڙڻ جي ضرورت آهي. جڏهن تون پڪڙيندين مضبوطي سان پنهنجي مرشد جي دامن کي پڪڙيندين ته پڪڙڻ واري جي سامهون دامن کي مضبوطي سان پڪڙڻ واري جي سامهون پوء هي الله جو فرمان ايندو، الاخلاء الاخلاء يومئذ بعضهم لبعض عدو الا المتقين. سبحان الله سبحان الله. ته الله تعالي فرمائي ٿو، اي پنهنجي ڪامل اڪمل جي. ڪامل اڪمل شيخ ڪامل مرشد جي دامن کي مضبوطي سان پڪڙڻ وارا تون پريشان نه ٿي تون پريشان نه ٿي ته الله تعالي فرمائي ٿو قيامت جي ڏينهن گهرا دوست هڪ ٻئي جا دشمن هوندا الا المتقين الله تعالي فرمائي ٿو اي ڪامل ايمان وارا اي ڪامل اڪمل مرشد جا ڪامل مريد پريشان نه ٿي الا المتقين مگر مگر قيامت جي ڏينهن ان وقت به ڪم ايندي ته پرهيزگارن نيڪ ٻانهن پنهنجي ڪامل اڪمل مرشد جي دوستي ڪم ايندي. هتي به مرشدن ڪاملن جي دوستي ساٿ ڪم آيو آ، آيو آ نه، آيو آ نه ته قبر ۾ به مرشد ڪامل جو ساٿ ڪم ايندو، محشر ۾ به ڪم ايندو، جڏهن قبر کان اٿنداسين، جڏهن قبر کان اٿنداسين، اتي به مرشد ڪامل جو ساٿ ڪم ايندو. گهرا دوست گهرا دوست ته هن دنيا ۾ به ڇڏي ويندا جگري دوست هن دنيا ۾ به پنهنجو ساٿ ڇڏي ويندا آهن جيڪو ڪامل اڪمل مرشد هوندو آ ان جو ساٿ هن دنيا ۾ به هوندو آ ته قبر ۾ به هوندو آ ته محشر جي ميدان ۾ به هوندو آ. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، يوم يفر المرء من اخيه وامه وابيه وصاحبته وبنيه الله تعالي فرمائي ٿو قيامت جي ڏينهن هڪ ٻئي کان بيزار هوندا، ڀاء ڀاء کان بيزار هوندو، ماء ڌيء کان بيزار هوندي، پيء پٽ کان بيزار هوندو، دوست دوست کان بيزار هوندو، ڪير به ڪنهن جو ساٿ نه ڏيندو، ان وقت به پرهيزگارن پنهنجي پير ڪامل، مرشد ڪامل جو ساٿ دوستي ڪم ايندي. الا المتقين قيامت جي ڏينهن به پنهنجي ڪامل اڪمل مرشد جو ساٿ ڪم ايندو. بيشڪ بيشڪ سبحان الله. الله عشق سان چئو محبت سان چئو ولولي سان چئو هٿن کي لهرايو. الله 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 الله. واه حسيني واه تنهنجو شان. اهو سڀ ڪرم آهي ته پنهنجي مرشد ڪامل اڪمل جي صدقي آهي. ڇا عرض ڪيم الله وارن جي دوستي پنهنجي مرشد ڪامل جي دوستي هن دنيا ۾ به ڪم آئي آ ته قبر ۾ به ڪم ايندي محشر جي ميدان قيامت ۾ به ڪم ايندي. حديث پڙهان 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 حديث سرڪار فرمائن ٿا عن عبدالله بن مسعود قال جاء رجل الي النبي صلي الله عليه وسلم فقال يا رسول الله كيف تقول في رجل احب قوما قوم قوما قوما ولما يلحق بهم بهم قال المرء سرڪار فرمائن ٿا قال المرء مع من احب. هي اسان جي توهان جي لاء اٿو. هي اسان جي توهان جي لاء اٿو. هڪڙو تحفو تحفو اٿو. ته روايت آهي عبدالله بن مسعود کان هڪ شخص نبي ڪريم صلي الله عليه وسلم جن جي بارگاهه ۾ حاضر ٿي عرض ڪيو. عرض ڪيائين يا رسول الله صلي الله عليه وسلم ان شخص جي باري ۾ ڇا ٿا فرمايو جيڪو ڪنهن قوم سان محبت رکي جيڪو ڪنهن قوم سان محبت رکي ۽ انهن جهڙا انهن جهڙا مان ته انهن جهڙا چوندم يا رسول الله صاحب عرض ٿو ڪري ڪو شخص عرض ٿو ڪري سرڪار جي خدمت ۾ يا رسول الله ڪوئي شخص ڪنهن قوم سان محبت رکي ۽ انهن جهڙا عمل ۽ تقويٰ نه ڪري سگهي. ٻڌو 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 ٻڌو. ٻڌو ٻڌو حسينيو ٻڌو ته قال المرء ان صاحب اشار لکيو جيڪو ڪنهن قوم سان محبت ڪري پر انهن جهڙا عمل ۽ تقويٰ نه ڪري سگهي سرڪار فرمايو المرء المرء مع من احب سرڪار فرمايو دنيا ۾ دنيا ۾ جيڪو جنهن سان محبت رکي ٿو قيامت جي ڏينهن اهو ان سان گڏ هوندو. سبحان الله. سبحان الله ٿا چئو. سڀ سني يا رسول الله چوڻ وارا سبحان الله چون. تڏهن ته اسان سني يا رسول الله چوڻ وارا چوڻ وارن کي پنهنجي نيڪين نمازن تي نمازون آهن، روزا آهن، حج آهن، زڪواتون آهن، نيڪيون آهن پر نمازن تي نيڪين تي ناز ناهي هوندو. اسان سني يا رسول الله چوڻ وارن کي ناز هوندو آ ته محمد عربي جي نظر تي ناز هوندو آ. اسان کي ناز هوندو آ ته پنهنجي دلبر نبيء جي نگاهه ڪرم تي ناز هوندو آ. سرڪار ڇا فرمايو؟ توهان ۾ نيڪيون آهن پر محبت ڪرڻ واري جي لاء مان محمد مصطفيٰ جي طرفان هيء سند آ وٺ، سند وٺ، سند کڻ، اها سند ڪهڙي آ؟ المرء مع من احب، دنيا ۾ جنهن کي جنهن سان محبت آ، اهو قيامت جي ڏينهن ان سان گڏ هوندو. اسان ۽ توهان کي پنهنجي دلبر نبيء سان محبت آهي، آهي نه؟ آهي محبت، هن دنيا ۾ به محبت آ، اسان جو ته اسان کي ته ايتري محبت آ، ڪاٿي به اسان سني يا رسول الله چوڻ وارا ڦاسندا آهيون، پريشان ٿيندا آهيون، پوء اسان جي دل زبان مان ڪهڙو ورد جاري ٿيندو آ؟ الصلوة والسلام عليک يا رسول الله. الصلوة والسلام عليک يا حبيب الله. اسان ٻئي ڪنهن کي سڏ ناهيون ڪندا. يا ته سڏيندا آهيون ته پنهنجي مرشد کي سڏيندا آهيون. پنهنجو مرشد اسان جي آواز کي، درد ڀري آواز کي پنهنجي دلبر نبي جي بارگاهه ۾ پهچائيندو آهي ته اسان ۽ توهان جو ڪامل اڪمل مرشد الله جي عطا سان پنهنجي دعا سان بچائيندو. سڀ الله جي عطا آهي. ڇا عرض ڪيم سڀ الله جي عطا آهي. اي ملڙو، اي ٻلڙو، اي ڍلڙو، شرڪ ناهي، بدعت ناهي، اها سنت آهي. اها سنت آهي. سرڪار کي سڏڻ ڪنهن مشڪل ۾ اهي سرڪار جي فرمان کان ثابت آهي. وسيلو وٺڻ قرآن مان ثابت آهي. چئو اسان سڀ وسيلي وارا آهيون. آهيون نه؟ آهيون؟ آهيون؟ چئو اسان سڀ وسيلي وارا آهيون. چوان اسان سڀ ڇو اسان سڀ وسيلي وارا آهيون. چو اسان سڀ پيران پير دستگير کي مڃڻ وارا آهيون. چو اسان سڀ داتا لاهوري کي مڃڻ وارا آهيون. چو اسان سڀ شاهه عبداللطيف ڀٽائي کي مڃڻ وارا آهيون. چو اسان سڀ عبدالله شاهه غازي کي مڃڻ وارا آهيون. چو اسان سڀ لال شهباز قلندر کي مڃڻ وارا آهيون. چو اسان سڀ تمام اولياء ڪاملين، صالحين، صادقين کي مڃڻ وارا آهيون، انهن سان محبت ڪرڻ وارا آهيون. پوء چوڻو پوندو، تيار آهيو ته پوء چوڻو پوندو، اسان سڀ مرشد حسين قمبر واري جا غلام آهيون. ذڪر ڪر چئو الله الله. عشق سان هٿن کي لهرايو الله الله. الله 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 الله. ابا سر دعا فرمائيندا. دوستو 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 سندن طبع ناساز آهي صرف دعا فرمائيندا اسان لا دعا ئي ڪافي آهي الله تعالي کين ڪامل شفا عطا فرمائي بس نماز ٿيندي نماز کان پوء دعا ٿيندي. تمام طبع ناساز آ سڀئي دل سان دعا گهرو الله تعالي مرشدن ڪريمن کي ڪامل شفا تندرستي صحت خضري حياتي عطا فرمائي.